كمزين كلتا بجنا مثل ليزر بورسن حجون كمزين عينت بجنا مالتن زبالة بجنا كلتا بجنا الحنت فيديو كنسلمينا مالتي زي انتريون زلهم كمزين كلتا نقدامين نخالعين نايلوم فلي زوبلون دحرتليو نقدامين نخالعين بمعرض نسلمو منا سلامتي رسعنا كورة تخاتلت نايز مرب كميلهم كميك اليوم شمبار نلومون كم زغنا حجي حزنا نمصنبرنا حزنا لكم مصينا لنا مالتي نلومي كلتا بجنا الحنتي فيديو حزنا لكم مصينا لنا لوم ግን ابزا يوتيوب زي ايكونتن ابي مسيلكم ابزا بلاعلي زغورلكم غيرلكم زلهم رايوا او ايفن ازر زبل مالتي اواتيهم لا تغورو كم قدم حجي نحبرز نبرنا مجمريا سبسكرايب تغورو دحريو كومنت صحيفكم منفساو حساب كم ناي قدس بيتكريستيان تقص خو نخل تاريخ خو نخل مال صحيفكم ابناتكم زل على لايك زرخبه يسلم زل على لايك يقول كلكم ግን እቶም ላይክ ዝገብሩልኩም ንዓም ግድን ሰብስክራይብ ክገብሩ ኣለዎም ስለዚ ናይ ሎሚ ከይተሐልፈና ሕፅር ዝበለ እቲ መዓልታት ከይሐልፈና ማለት ብዝያዳ ሓበሬታ ኣብታ ዩቲዩብ ከይና እንስማዓዮ ሊንክ ኣብ ታሕቲ ክገርፈልኩም ያብቲ ናይ ኮመንት ቦታ ኣው ሊንክ ገርፈልኩም ኣው ኣቲኹም በታ ሊንክ ጌርኩም እተው ኣብታ ዩቲዩብ ኣቲኹም ሰብስክራይብ ጌርኩም መንፈሳዊ ታሪኽ ወይ ጥቕሲ ካብ ናይ ቅዱስ ቤተክርስቲያን ጽሒፍኩም ተወዳደሩ ናይሎም ዝሕጉሰካ እንታይ እዩ ተዝበለጻ በገና ተቀዳማት በገና እዚን ተዝበለጻ በገና እንትሪው እንደለኹም ክልተ ከምዚን ማለት ንቀዳማይን ንኻልኣይን ክንሰልም ኢና ማለት እዩ ስለዚ እዘም ኣብዚ ቻናል ዝደለኹም ኩላትኩም ኣብ ኸይድኩም ተወዳደሩ ሰናይ ዕድል ይምነየልኩም ብሩኽ ጾም ይግበረልና እግዚአብሔር አምላኽና ጾምና ይቀድሰልና ጾምና ይባርከልና በሰላም ጀሚሩ በሰላም ይፈጽመና ንኹላትኩም ሰናይ ዕድል ይምነየልኩም